يا من صليت بكل الأنبياء، يا من في قلبك رحمة للناس، يا من ألفت قلوبا بالإسلام. حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله. وظننت أنا أني بذلك حظت غنى، فوجدت أني خاسر، فتلك مظاهر. لا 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 نحتاج المال كي نزداد جمالا، جوهرنا هنا في القلب دلالا. لا لا نرضي الناس بمالا، نرضاه لنا حالا، ذاك جمالنا. वो तन्हा कौन है, अल्लाह अल्लाह, बादशाह वो कौन है, अल्लाह अल्लाह, मेहरबा वो कौन है, अल्लाह अल्लाह. मुस्तफा मुस्तफा منبع للصفا، سيد الأنبياء مشعل في الوفا. अल्लाह ही अल्लाह किया करो, दुख न किसी को दिया करो, जो दुनिया का मालिक है नाम उसी का लिया करो. अल्लाह ही अल्लाह. محمد نبينا بنور هدينا، من مكة حبيبي نور سطع المدينة. حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله. يا من صليت بكل الأنبياء، يا من في قلبك رحمة للناس، يا من ألفت قلوبا بالإسلام. حسبي ربي جل الله، الله الله، ما في قلبي غير الله، الله